ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي گڏاپ مان خبر ڏيندا هلون سنڌ جي راڄڌاڻي واري شهر ڪراچي جي پي ايس 99 اين اي 242 تي چونڊيل پي ٽي آء سنڌ جي اپوزيشن اڳواڻ Haleem Adil Shaikh ۽ P T I جي M N A Saif ur Rehman ۽ P P جي سرگرم اڳواڻ لالا رحيم پٺاڻ جي علائقي لاسي ڳوٺ، ايوب ڳوٺ، نور خان ڳوٺ جي قبرستان روڊ ۽ آچر بازار ڀرسان نيو ڪراچي کي سپر هاء وي سان ملائيندڙ روڊ مٿان گوڏي جيترو سيوريج جو پاڻي بيٺل ننڍا وڏا حادثا روز جو معمول بڻيل، عوام آزار ۾، چونڊيل نمائندا غائب، عوام پريشان، تحريڪ انصاف جي نمائندن توڙي پي پي جي اڳواڻن به عوام سان انصاف نه ڪيو، ووٽ وٺڻ بعد رفو چڪر ٿي ويا، هتان جا رهواسي گٽرن جي گندي پاڻي جي بيهجي وڃڻ سبب بخار، الٽين، الرجي توڙي مليريا ۽ هيپاٽائس سي جهڙن مرضن ۾ وڪوڙجي وئي. نورخان ڳوٺ جي آچر بازار ڀرسان 5 نمبر نئون ڪراچي انڊسٽريل ايريا کي سپر هاء وي سان ملائيندڙ روڊ تي انتظاميا جي لاپرواهي سبب مسلسل گٽرن جو گندو پاڻي بيهجي وڃڻ ڪري هنڌان هنڌان کڏا پئجي ويا. ناليون اٿلي پوڻ سبب گندو پاڻي رستن تي بيٺل تلائن جو ڏيک ڏيڻ لڳو. हम लोग ये पाकिस्तान में बैठे हुए ना यार, इंडिया में बैठे हुए ना, हमारे हकूक तो दो। वोट लेते हैं, गायब हो जाते हैं, कौन काम करवाएगा यार ये यहाँ पे? सर हमारे बारे ये परेशानी तो मोहल्ले वालों को बन रही है ना। परेशान है, हमारी फैमिली साथ नहीं आ सकती, यहाँ सस्ता माल मोहल्ले वालों को बन रही है यार। कोई तरीकेकार कोई है? परेशान है, दिल जले हुए लोग हैं। मज़ीद खबरों और तफसीलात के लिए विज़िट करें हमारी वेबसाइट www.awaminewshd.com।